l'essentiel, c'est que hatina qahwa ou doka hin nqodou nhkiou. Voilà. Voilà. Hadi hiya l'introduction de Café Tiwa. L'épisode تاعنا تاع اليوم, j'ai invité une enseignante à primaire باش نحكيو على البروغرام. La dernière fois مع Halima, حكينا بلي les élèves يوصلوا لها هي en terminale. Oui, j'ai ou même aucun bagage. Donc, habite نرجعوا la base اللي هي البريمير. Ou نشوفوا exactement là les enseignantes à primaire يبعثوا des élèves ou ما يديروش المهمه تاعهم. Eh ben, مرحبا بك. الله يسلمك, ميرسي. نور الهدى, tu as refusé de مدي لا ولايه وين راكي تخدمي. علاه؟ Tout simplement parce que راح نقول حوايج اللي grave. وحوايج اسما في ديز اكزامان اوفيسيال كيما نقولوا بالعربيه تجاوزات خطيره, ومانيش حابه نحكي لا على الولايه اللي صرات لا على شكون اللي داروها. راني هنا برك باش نقول بلي سي دي شوز كي اريفو تري سوفون و ان بو بارتو. اسما كي نقول راح تصرا في لا ولايه اكس ولا لا ولايه ايغريك, ما بغيتش تبان لا ولايه هذيك برك اللي فيها. اسما راهي حكايه تاعنا تاع الجزائر كامل. D'accord, donc d'abord, fait un premier temps, je vais vous parler du programme parce que vous avez dit qu'il y a un vrai problème. Vous n'êtes pas efficace avec les élèves parce qu'il y a un problème avec le programme. Sachant qu'une tif, la classe tech, tu as à peu près 13 élèves. 13 élèves une école versus 37 une autre école. C'est moi qui ai un décalage. On dit, bon, on est dans deux écoles. وحده جايه في بلاصه شويه معزوله كيما نقولوا حنا, وين عندهم 13 ليف اون 3ييم اني 13 ليف اون 5ييم اني. وكي نكمل نقري هذوك الصباح شاك جور ندير لو ديبلاسمون اون دوزيام ايكول اللي جايه في السنتر وين كاين 37 ليف. است كو تو سون بلي لو نومبر تاع لي ليف جو ان رول صح في الخدمه تاعك؟ وي او نو. Oui, oui, donc on veut qu'elle ait choisi parce que quand on est très bien avec 13 élèves, tu peux dormir avec eux كامل, tu peux corriger sur place كامل, tu peux gérer. 37 élèves, c'est un peu plus compliqué. Qui m'a par exemple fait l'écriture, qui généralement l'écriture, on va chez chaque élève, on écrit le yido, on te parle le ra ou le harf qui fait ton mot. 37 élèves, c'est un peu plus compliqué. بصح في la classe تاع لي 13 élèves comme j'ai ya في بلاصه معزوله ولديهم مش قاريين, عندي دي difficultés اكثر من الاخرين. الاخرين ام ديجا ولديهم ماما في الدار قراتو لي لاتر ويعرف ا بو بري لو ا لو بي لو سي, سما على بالو لي يعرف لي لاتر. سما كي نقول له لو ا وعلى بالو ا بو بري لو شي شبه, كي ندير له ان اكزرسيس يروح للدار يديروا سما لي بارون تاعهم يتبعوا فيهم. الوغ كو لا كلاس الاخرى تاع 13 ايلاف هيك تاع يروح يخرج يرعى بالعربيه يزل معزات ويخرج و سي سا سي اكزاكتومون سا يخرج يسرح موش تاع قرايه هذيك تاع الكارطابل تاعو كيما يحطو كي يروح العشيه على 5 للدار كيما يجيبوا لك غدوه الصباح على 8. سما لي زيلاف يروحوا يخدموا؟ وي ça m'est déjà arrivé une fois que tu as fait les exercices et que tu as fait le week-end, tu as dit que tu as fait le jnan. Ouais, je ne sais pas. Donc, Kane, pour toi, un rôle important que les parents doivent jouer dans le programme ou dans n'importe quel programme, il faut que les parents soient présents ou ils suivent ou les enfants, ils doivent s'impliquer. لازم يسامبليكي كل شيء. انا يبان لي لي بارون مادام جبت الطفل دو مومون وين انت تعجبته للدنيا لازم تبقى ريسبونسابل عليه, سورتو كي يكونوا صغار. ماشي تقولي لي ادوليسون ما قدرتش عليه وخرج للدار وغلبني, مي طفل صغير او موان فيريفي بلي عنده لي زافير تاعو كامل. كي يجي خارج ولدك من الدار شوفيه اذا كان لابس صباطو, رانا في جانفي ما تخليش يجيني بالبشماق باسكو هادو مولاد صغار مازال ما يعرفوش. يجيوني الثلج يصب ويجيك بتريكو هكا خفيف وعجبته روح يقول لي يا عمي تخاس اي الشمس انا في الصيف. تما تاع لازم امينيموم ما قلتلهمش يديروا له لي زيكزرسيس, وهذه هي الغلطه اللي تصرى بزاف. كي نعطي الطفل اللي يدير لي اكزرسيس في الدار يجيوني بليكريتور تاع باباه, انا مانيش نقري في باباك انا نقري فيك. كي نعطيك اكزرسيس ما قلتلكش
بابا كيدير وانا راني فهمتك الدرس قلت لك باللي كي تلقى لو ان في لو ماسكولان يرجع اون في الفيمينا شرحت لك باللي تزيد لو او على فان كي تروح للدار طبق واش قلت لك برك وشي وا لي بارون يحل كي يلقى باللي طفل عنده ان اكزرسيس يقعد قدامه يقول له حلو برك صحيح غلط هذيك سي اون اوتر هيستوار انا كي يجي عندي جايبو غلط نفهم باللي لا با كومبري جو على بالي واش ندير بصح ماشي كي نقول للطفل انا دير لي برودكسيون اكري دو تخوا فراز على ان ميتي ما باليش انا على لونسيون ولا لو بولونجي ويجيب لي جيب لي اون دوبل في معمره ريكتو فيرسو منه ومني باكريتور تاع ان ادولت يقول لي ميتر سا ودارها لي بابا اسوهم برك سويفي ما قلتش قريهم ولا لازم يكونوا بارفي انا اللي نقري نتوما تبعوا برك ثم هنا لي بارون شغل Il sabote chouïa de travail parce que Kane, la pédagogie, dit que chouïa qui est Karenara, la pédagogie de l'erreur et de la faute. L'intime, ben, elle te permet justement de savoir où je fais mou, où je me fais mouche. Et l'objectif, c'est pas forcément idéal que des exercices parfaits. Exactement. Jamais me goulte. Elle a belle nobly, jamais ma rachin chirjou, une classe avec 100% fermée, 100% carrière. Elle a belle. Qu'il y a des élèves excellents, qu'il y a des élèves moyens, qu'il y a des élèves la galbe. درك هذوك اللي في النص هذوك لي اكسيلون عبالك ساعات نخبب بلي ما يحتاجونيش هذيك تاع تقولي هالو طاكي فهمها وخلاص راك تصحى مزيتك باس على لوتر هذوك اللي في الوسط هذوك هما اللي كاين تما كاين اللي لازم تعاودي له كاين اللي فهمها بالغلط كاين اللي تخلطت له مع حاجه قراها في العربيه كاين اللي ما كانش عايش لك كي كنتي تكسبليكي تما ثم كاين عندنا اون سيونس دو ريميدياسيون شاك سيمين كي نشوف انا الطفل هذا فهم ولا ما فهمش هذيك الساعه بصح لازم يدير لي ليكزيرسيس كي ما يديرليش ليكزيرسيس قادر يكون فاهم وفنيا ما خدموش وقادر يكون باباه اللي جابو جاب بصح انا كي نشوف ليكزيرسيس صحيح خلاص هذيك تاع ما نقدرش انا نعرف اذا كان فهم ولا ما فهمش تما خليوني نخدم خدمتي كلكو با سي بون Donc, tu goulti lik bilat bli y a un vrai problème à le programme. Tu trouves bli le programme hada pour nahki ala troisième année, c'est ma l'initiation, premier contact ma la langue française qui outrelo, sachant que nti tridmi fi des zones chouya reculées, on va dire. Reculées. Donc mandom chkima qui tazi fi Dzaïr ou la fi une capitale ou une grande ville, andom quand même le contact ma la langue française. Ma c'est la première fois li tlaqa biha. Et tu trouves que le programme هذا est complètement inadapté. Je suis complètement inadapté, mais je sais pas. Parce que les thèmes qui nous chauffent, qui donnent le thème de l'école, c'est l'environnement de la classe. C'est ma oui. Ou Shihia, en fait, est-ce que le guide est la logique selon laquelle est construite le programme? بليش تلقي logique مع الجزائر ما نعرف. بصح كي تشوفي بروميير بروجي فيف ليكول تهضري على ليكول بونجور او ريفوار كيما راكي تشوفي هنا جو مابيل ناديا سما طفل واش يعرف واش هي ليكول شي على كلاس شي على كور لا تابل لو تابلو لو ستيلو لو كاي سما هنا سما يتفاميلياريزا مع لونفيرونمون تاعو من بعد يل سو بريزونت يعرف بلي هو سي تان ايليف هذاك مون كاماراد هذيك ما ميتريس هكا Au troisième, j'aime l'école. Il y a les activités, les dirons de l'école. Ou la fin, tu as le projet. Là, on a fait chaque projet, fait trois séquences. Quatre projets. Quatre projets. Le projet fait chaque séquence. Ou la fin, tu as chaque séquence, on a une tâche. La première tâche qui m'a fait, la tâche finale, c'est un badge. Le badge, c'est ce que je fais. Le prénom, c'est Ou fait la photo tao, ou fait les activités les j'te dire. On fait moi par طرف. مرة الأولى نخدم نسمى يرسم يلصق la photo tao يكتب غير la première lettre من اسمه. Bilal B. Nabil N. Deuxième séquence après 15 jours et يكتب اسمه كامل. Mais est-ce que قرأ déjà l'alphabet? Pas du tout. Pas du tout. Ou qui fait mal à Iva? Alors رسمات تكتب بها له يعاود يرسمها. بون كاينين لي لتر لي قراوهم باسكو من بعد يبدا الا والام والاخر لي اسمو ما نبانيش انا بالا امين هاو يقدر يكتب الامين الاخرين سي تا بالنسبه ليه هاي رسمه وتنعتي له تقولي له شفت هذا هو الحرف الاول تاع اسمك نبيل ها هو هذا هو الان
من بعدا كي نوصلوها كتقراه تسمى باش يشفع عليه تسمى او موان الطفل هذاك يعرف الاسم الاول الحرف الاول تاع اسمه. وفي لا ديرنيير سيكونس واش لازم يكتب دو تخوا فراز وين يقول لاكتيفيتي اللي شتي باغ اكزومبل جيم لا ميوزيك جيم على بالي شنو شي لوغ كو هو مازال ماهوش سونسي يعرف يكتب. مهم شويه سما كومبيان طون تكملي لو بروميير بروجي هذا اللي على فان لازم يكتب لك اون فراز ويقول لك سكي لام فير 15 شهر و 15 يوم باش لا سيكونس فيها 15 جوغ. است كو سي فيزابل باش يبالك هي جوستمون تسمع هنا اللي كي نقول لك باللي علاش لو بروغرام لي سوجي تاعو سون انتريسون. هنا يحكي على ليكول بعد على فامي مامون بابا مون فرير ما سور يحكي على ميزون واش لي بياس اللي كاينين في الدار عندنا صالون ما شومبر لا شومبر تاعي فيها ان لي فيها اون تابل ان بيرو. مهم هكا حوايج تسمى ملاح في النيفو تاع الاطفال هذيك تاع البساطه تاعهم تسمى ساباس. بعدا نفوتو نحكيو على لي زانيمو دوميستيك سوفاج في يدخلوا فيها شويه لي فروي. مهم لي فروي يدخلوهم هنايا في لا فامي باسكو كاين كاسكو تو فو مانجي نحكيو شويه على لي فروي على لي ليغوم تسمى سي دي سوجي اكسيسيبل ليهم. ما جابولهمش لي كاتاستروف ناتوريل ولا ما على باليش. انا ديرنيير بروجي على كومباني ثاني نحكيو فيها شويه على لي زانيمو. بون هي داخله شويه في بعضها مي سي با غراف تقدري تقولي بلي تسمى لي تام ملاح لا رياليزاسيون. Sma, ce que tu veux dire, c'est que les thèmes, ça te semble que c'est accessible à des élèves, les hinibdao. Ou soit tu n'as pas assez de temps, mais je. Sma. Sma, pour toi, normalement, le programme a d'être semaine, c'est une moitié, troisième année, ou bien dikmelo en quatrième année, ou la kifa. Le problème, le vrai problème, on a l'air d'en chauffer, c'est par rapport aux lettres. Sma, on a d'or qu'il me doit. Une importance كبيره اللي تاع مي يقولك لازم يكون عنده ان باجاج لينغويستيك ريش ومهم باليش انا وشي هو وهو اللي لاتخ مازال ما يعرفهمش تما درك انا الطفل عام عليش هاني نعلموها ويعرف مهم باليش انا يعرف لي زانيمو لوخ بعدا كي ندير له ديكتي ما يعرفش يكتبهم كي نكتب له شيان في الطابله ما عمبالوش وشي هو. انا بور موا لا باز ساع كي نعلمو الحروف يعرف لي يقرا ويكتب من بعد الاخر يجي بالطرف باسكو كون ما يعرفش يقرا ما يعرفش يكتب نعطي له تكست يجيب مع 10 سنين تكست هذاك هو يتفرج فيه الحروف يشطحوا له ماشي راح يفهم حتى حاجه تاع ما يقدرش يديشيفري يهز يقرا تكست ها ويشوف فيه يشوف فيه كلمه ما يقدرش من با ينطقها صحيحه يهز ديكسيونير ما يقدرش من با يحوس عليها كيفاش راح يدير. تما لو كان تحطي له اون فوتو تاع شيان تقصيه تقول له شي هي يجاوبك وي يقول لك شيان كي تكتبيها لو با فورسيمون داكو ونزيد لك سي كو كيما درك انا نخدم في دي زون قلتيش انت يا ركولي وين لا لانغ ماتيرنيل تاعهم راهي الامازيغيه انا مانيش ما نعرفش الامازيغيه كيف كاينين دي زيلاف يجيو للضر كي نو ميتريز با العربيه اون ثوازيام اني مازالو مي ميتريزوش العربيه هما ما يعرفوش العربيه تاعي وانا ما نعرفش الامازيغيه تاعهم و سما هذيك تعم كاينين دي زلاف وين ما نقدرش كومونيكي معاهم جي دو مال سما هذيك لو كونتاكت هذيك تاع نشتيهم ويشتيوني كلش بصح كي نعطي له اون كونسيني بالعربيه وما يفهمهاش الوغ لا وين تقولي انت بالفرنسي او سي انتيردي تهضري معاهم بالعربيه. حنا اون لو في ما كانش اونسينيون في الجزائر يقري الفرنسي وما يهضرش بالفرنسي هذه يهضرش بالعربيه فوالا ما يهضرش بالعربيه هذه ما فيهاش لازم تلوحي لهم كلمه ويقول لك لو فرونسي ولا اون لونغ كي سابروش من لو فرونسي شي نهضر له اونغلي درك ولا اسبانيول ولا وشي ولا العربيه مازال ما يعرفها ليش سما شويه. est-ce que tu as adressé les problèmes هادو للانسبكتريس ولا للانسبكتور تاعك؟ شوفي شاك ان موا ولا في 15 جور سا ديبون عندنا اون اسمها هي ندوه نورمالمون ندوه لا يوم تكويني ولا يوم دراسي ولا سميها كيما بغيتي وين تلاقاو لي زونسيون تاع لا سيركونسكريبسيون مع الانسبكتور تاعهم وديما هذا واش نعرفو غير نريكلاميو على الحاجه هذه مسيو لو بروغرام راهو طويل وما يكفيناش الوقت باش نديرو مدام راهي سما
وشتي هذيك تعديريها بطريقه كيف يقولوا حنا كتابيه وشفهيه تسمى لو ميساج هو واصل على بالهم وي سون كونسيون بلي كاين ان بروبليم كلكو بار وسمى الغاشي كامل دي لا ميم شوز تسمى تو لي زونسيون لي جيو تما يعاودوا لا ميم شوز اللي راكي تقولي فيها plus ou moins parce que quand il y a des enseignants ils sont prêts à dire quelques efforts باش ils gardent le programme اللي هو مليح قلت لك لي تمتاو تما صافا خصنا برك شويه وقت وشويه تما هذيك نعدلوا لي بريوريتي تاعنا وكاينين دي زونسيني يقول لك انا هذا البروغرام صعيب لاس طومبي انا نرجع نقري كيما كنت نقري في 1800 وتزني نطيح تما ما اي سون با بري هكايا ils veulent pas s'adapter عنده لي فيش هذوك تاع تاع كي بدا يخدم تاع لي زاني 80 لي صفار والوراق تاعهم والحبر تاعهم ما عادش يبان مش مستعد يبدل تسمى هذيك تاع وعنده هذيك تاع انا كبير انا فورماتور انا عندي 30 سنه في التعليم اوتوماتيكمون راني نعرف خير منكم وما تعرفوش خير من اسم هذيك تاع واحد لاغوغونس ولا ما على باليش انا واش هي هذه اللي تخليه يل فو با سادابتي او يشوف باللي لا ميثود تاعو لي ديباسي وباللي قادرين ديفيسيلمون بصح سي با امبوسيبل نديرو دي ريزولتا ملاح مع ان بروغرام باغي بصح يل فو با فير ليفور يل فول با فير ليفور وكاين منهم بزاف وكي تحكيو على مع لي انسبكتور تاعكم في الندوه بارابور للبروغرام و لي فان لي شانجمون كيل فودري ابورتي واش هي لا ريبونس تاعهم يقول لك بلي انا جو ريبريزونت الدوله وانا راني هنا جست باش نوصل لي ديريكتيف من فوق لتحت وباش نوصل كيفاش يقولوا الانشغالات تاعكم من تحت لفوق انا جي با لو بوفوار نبدل كواك سوسوا اسكو سي فري J'en sais rien, mais belliche. Je fais l'inspecteur qui m'a déroulé la formation. En général, ils évitent les débats. Je suis à. Ce mec qui te confie à critique, ils évitent. Ce mec qui dit que je suis en train de faire un programme, je dis que je fais, que je fais. Et je dis que je fais des PowerPoint. Si je fais des PowerPoint, je fais des arts. Sinon, je fais des. Uf, je fais des imprimés. Je fais des livres où je dis que je fais le manuel scolaire. C'est mieux que le minhage. دكا ولا ويبعثوهم لنا بي دي اف لي زيكول ولو ديريكتور ولا لي زونسيون يمبريمي ولا يطيحوا على كاف سما درك الدوله ميم با ولا تصرف على لو ماتيريال نيسيسير داكور سما هذيك تاع يا دي ديريكتيف يجيو من الفوق وفو تطبقوهم ميم لو كان سور لو تيرين سا مارش با هما يسون فوت يا با سما شغل لانفورماسيون تهبط مي جامي تطلع الفوق Et ça, c'est le vrai problème de le programme Hada. Oui, on a essayé que tu prennes un couple, mais il y en a plusieurs enseignants que tu prennes, me dit l'inspectrice, où elle nous a assuré que les rahibes étaient le fog, où ma bête dit que qu'il a quand même quelques critiques, que l'on a ou avec on est ouvert le débat, mais le balish, ça fait 5 ans, on a réclamé, mais elle m'a dit que je te classe fait ou imprimé ou le livre, pas question, il y a ou d'hom. Mais il a gelé, il a la gelé. C'est moi, ma chef, je te hajet te bedlit. Malgré l'échec, enfin l'échec tel programme, on peut le dire. Je ne sais pas, l'échec tel programme, ben tu les traces à long terme. Donc, avant que tu goulies, mais le balish, même la compétence et balib, je ne juge un programme. Maintenant, avant que ça fait 5 ans, mais les des temps carrés, qui est le balik, licence master normal, mais ce manish, on n'arrive plus bzaf. Mais je ne prétends rien. D'accord, donc Nhebsouhna pour le moment. On va passer d'autres problèmes justement qui font que on a l'impression que les directives les Jiou Milfouk déroulent un programme où ils mettent des directives et ils font tout pour le programme. On a l'impression que ça marche. Un semblant de réussite. Ouais. Allez, on se retrouve.